ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز. شياڭگاڭ مەتبۇئاتلىرى. جۇڭگو تەيۋەن مەسىلىسىنى ھەل قىلىشنى كۈن تەرتىپكە قويدى، دېدى ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 28-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو مۇداپىئەدىن ھۇجۇمغا ئۆتۈپ، تەيۋەن مەسىلىسىنى ھەل قىلىشنى كۈن تەرتىپكە قويدى. شياڭگاڭ ئۇچۇر تور بېتى 7-ئاينىڭ 28-كۈنى شياڭگاڭ مەتبۇئات ئەربابى جى گومىڭنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگو مۇداپىئەدىن ھۇجۇمغا ئۆتۈپ، تەيۋەن مەسىلىسىنى ھەل قىلىشنى كۈن تەرتىپكە قويدى. خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. تەيۋەن ھاكىمىيەت بېشىدىكىلەر 92-يىلدىكى ئورتاق تونۇشنى ئېتىراپ قىلىشنى خالىمىسىمۇ، تەيۋەن مۇستەقىللىقى يولىدا ئۇزاپ كەتسىمۇ، جۇڭگو ئەنسىرىمەيدۇ. چۈنكى شۇ ۋاقىتقا يەتكەندە سوزۇلۇپ كەلگەن تەيۋەن جۇڭگو مەسىلىسىنى ھەل قىلالايدىغان ئىقتىدارى بار. ھىندىستان بىلەن موڭغۇلىيە قول تۇتۇشۇپ جۇڭگوغا قارشى تۇرامدۇ ماۋزۇلۇق خەۋەر يەنە كەلدى. بۇ خەۋەر دىققەت، نېمە ئۈچۈن ئۈچ قېتىم ئاڭلاتتۇق، دىققەت قىلىڭ ۋەتەنداش. 7-ئاينىڭ 28-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. بۇنىڭدىن بۇرۇن فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسى ئېلان قىلدى. جۇڭگو ھىندىستان چېگرا سۈركىلىشى بىر ئاي بولدى، ھەل بولىدىغاندەك ئەمەس. ھىندىستان مەتبۇئاتلىرىنىڭ ئاشكارىلىشىغا ئاساسلانغاندا، ھىندىستاننىڭ ۋەزىرى مودى موڭغۇلىيەنىڭ پىرېزىدېنتى باتولگانى ھىندىستاننى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. ئەمەلىيەتتە ھىندىستان بىلەن موڭغۇلىيەنىڭ بىر-بىرىگە يېقىنلاشقانلىقى بۈگۈنكى ئىش ئەمەس. ھىندىستان ۋەزىرى مودى 2015-يىلى موڭغۇلىيەنى زىيارەت قىلغاندا ئىككى تەرەپ بىر قاتار كېلىشىمنامىلەرگە ئىمزا قويدى. جۇڭگونىڭ جەنۇبى ۋە شىمالىدىكى ئىككى قوشنىسىنىڭ بىر-بىرىگە يېقىنلاشقانلىقى كۈنسايىن كېڭىيىۋاتقان جۇڭگوغا تاقابىل تۇرۇش ئۈچۈن دەپ قارالدى. موڭغۇلىيە ئىككى تەرەپتە ئىككى قوشنىنىڭ ئىچىدە ھىندىستان بىلەن مۇناسىۋەت ئورنىتىشى كۈنسايىن كېڭىيىۋاتقان جۇڭگوغا تاقابىل تۇرۇش ئۈچۈن دەپ كۆرسەتتى. موڭغۇلىيەنىڭ پىرېزىدېنتى باتولگا جۇڭگودىن بەك ئېھتىيات قىلىدۇ. ئۇ سايلام جەريانىدا خەلقنىڭ ماقۇللۇقىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن مىللەتچىلىك بايرىقىدىن پايدىلاندى. جۇڭگونىڭ موڭغۇلىيەنىڭ تەبىئىي بايلىقىنى ئېلىپ كېتىشىگە قارشى تۇرۇپ، رەقىبىنى يېڭىپ، سايلامدا غەلىبە قىلدى. ئۇ ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن تۇنجى قېتىم كۆرۈشكەن كىشى ھىندىستاننىڭ باش ئەلچىسى ئىدى. ھىندىستاندا يېڭى سايلانغان پىرېزىدېنت ھىندىستان بىلەن موڭغۇلىيەنىڭ ئىدېئولوگىيەسى بىر-بىرىگە يېقىن، دېموكراتىك ئەقىدىلەرنى ھۆرمەت قىلىمىز، دېدى. موڭغۇلىيە تەبىئىي بايلىقلىرى مول، رۇسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى دۆلەتتۇر. موڭغۇلىيە نۆۋەتتە جۇڭگودىن ئېھتىيات قىلىپ ياشايدۇ. 6-ئايدا ئۆتكۈزۈلگەن سايلامدا باتولگا جۇڭگونىڭ موڭغۇلىيەگە سىڭىپ كىرىشىگە قارشى تۇردى. جۇڭگو ھىندىستان تالاش-تارتىش بولۇۋاتقان دوكلام رايونىدا بىر ئايدەك سۈركىلىشتى. ھەر ئىككى تەرەپ ئەسكىرىي كۈچ توپلىدى. مۇشۇنداق بىر پەيتتە ھىندىستاننىڭ ۋەزىرى مودىنىڭ موڭغۇلىيەنىڭ پىرېزىدېنت باتولگانى ھىندىستاننى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىشى ئىنتايىن چوڭقۇر ئەھمىيەتكە ئىگە. فرانسىيە ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھىندىستان تىركىشىۋاتقان تار كارىدور، توخۇ بوينى كارىدورى دەپ ئاتىلىدۇ. سەزگۈر بىر رايوندۇر. ھىندىستان بۇ رايون ھىندىستاننىڭ شەرقى ۋە غەربىگە تۇتىشىدىغان ئىستراتېگىيەلىك رايون. مۇھىم ئۆتكەل دەپ قارايدۇ. شۇڭا ھىندىستان ئەسكەر چىقىرىپ يول ياسىماقچى بولغاندا جۇڭگونى توستى. ھىندىستان تېز گېزىتى ئاشكارىلاپ مۇنداق كۆرسەتتى: ھىندىستان 180 مىڭ كىشىلىك قوشۇن چىقىرىپ، جۇڭگو بىلەن بۇ رايوندا تىركەشتى.